راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتورن غازت إنياتا زدالو نتا راديو سلام كبرات تغطاتلت مدباتنا إذا تحسو زي أب يوتيوب نغزرقح استدالو نايلومي علت عصر تحد مقابيث مدبنا يوم زينان على المسنقو سعر كين زي تقللك غونيو مكتالكم بخبر نعدم كرمي اقنا أبزينا يوتيوب چانلنا أقايش انتغنكم سابسكرايب بمقبار سدرابيت إيرنا اختكونو بخبر نعدمكم أبنا يلومي رسات زينا مسن نسقر حبرات إمارات عرب أبزوا غرنا أفريقيا نزتغسته سب أوك الولاو زوعل 85 مليون دولار لقسام أب إثيوبيا نحنت جالون ناي مقبزيتي لعلي شحبر باتيحو أب سومال دحري 4 معلتات ككاية تتصبيت زقبرلو مرجع نعبي كي قواهر تسقيو راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتورن غازت إنياتا زدالو نتا راديو حبرات إمارات عرب أبزوا غرنا أفريقيا تخسيتو نزلو سب أوك الولاو زوعل 85 مليون دولار بحاجز كمز لقسد تحقاقازي وانا صحفي أبسب أو قدات مارتين غريفيث قرليسو اتحجز بمجدي ودب مجمع عالم يونيسيف أهجروا محبر كيح مسكالن لعلواي كومشن سدتنياتات حورات هجراتن أبزوا غرنا أفريقيا نابزلو قدات سب أويك لولاو كبت صحيو منيسر ديتا منيسر قدات وطان أهجروا متحجزن حورات إمارات الشيخ شاكبوت بين نهيان بين مبارك النهيان هجروا رجعت زوا غرنا أفريقيا بتقداسنت كمتت متورجاجيسو زوباغنا أفريقيا ببوليتيكاوي وتهدراون قطباون مديات نابتي قدم 30 عمد زنبرة كونتات تمليسلوب زلوان بسنكي ملكاوين سرعتات كويناتن تميتن حزب تزوبا قداي سدتن ممزبالن كوين يركب أبرس زي كم لبدا كورونا فيروس دركن ورار اسلام بطان زعمسله بحرياوي كستاتون نميليونات زيغاتات حقرات كنا أفريقيا تتصبيت رديت غيرو مالو قطباو قلولاون زغبابه باتيران زفطرو نهر واغاتات مسرتاو حلقت نغرات إثيوبيا كاب علت ناب علت يحنبباب زلو الأوان 5 لترو ناي مقب زيتين اتحز جالون بالعلي شحبر تشيت مهلوا مرببات زينا كاب أديس آبا حبيران واغا زيتي اب حد سمون ناي العلي 400 وسخ كم زغبره زحبراتن مرببات اب زحلفه سالسي اب كتما أديس آبا كاب عداغاتات تقليلو كم زطفه ملكتن منجس إثيوبيا نزواغان مرغغا نا 4 مليون بر ناي مغب زيت عديغو نابتا هاجر نمتاوي سرح كمزلو اب سالس زغليصيو اب كينات حد حتى شمي مزركب منجس إثيوبيا مسرتاو عداغاتات هاجر نمرغغا يسرح كمزلو بترغغامي تقس قطبا إثيوبيا كاب زحلف عامتات حيزو بنهري نتحت خنقوتن كلو زغباب باتيرا بردما لعلي 33 ميتاويت كمز بصحه فاينانساو صبصبات يملكت زغم زيلم كلوب أديس آبان زلو وحدي مسارتاو مقبتات نمفتح تباهلو قدمي كلتا عمتات زقومة تكال حبستي شجر بسنك زي مرقا واقاتات نلعل حاد ورحي كابسر حدويلو كم صنحة زي ريبورتر كابتا ختما فليتو بمسارت تحبريتا اتي معالتاوي أسات كلتا مليون باني كفري تباهلو أبوان ممرغتو بمنقستي عبي موعو وعد سقبرلو تكال كابشمون تميت الشحبان نلعلي كفري صنحن نحنت باني بحدا برن 10 سنتيمن كشيت زصنح زتكال بسنكي زي مرقا واغاتات تعصي دحر مصنح واغا حنت باني بعصفي بمزياد داغم جميرو مهلاو اتا حبريتا بتوسخي انصيرو نتدغاغم وان كسغاغر زصنح مريچا سومال اب 15 مغابيت ككاير مخانو تحبيرو الله مريچا سومال لاب 25 لكاتيت ككايد مدلاوات تغيرو كبقيعو بهاندبت نابزمت سمون تسغاغيرو ازين بريزيدنت محمد فارماجون قداماي منيستر حسن روبلن بفلاي افاتيتو زركب مريچا سومال دحري ترغاغامي مسغار زمت سمون اب غبرن توعيلو نعبي كيغواهر تسغيلو اد مريچا بترغاغام وان مسغارو امريكان اغراو معكن گنزبن اب العلم منግስት سومال فاينانساو اگداخ غبرو كم زغلو يتنققو مريچا سومال كرم مكيادو أسا 30 شح مرحت قبيلاتات 275 أبالات وكلت حزبي وي بايتو تحت يجزاك مرص اللوام انتغونا زاقيت 275 أبالات وكلت حزب ترايم تمريص أمزلو
ሓገግቲ ኣካላት መንግስቲ ሶማል ብወገኖም ኣባላት ባይቶ ሰነት ምስ መረፁ ክልቲኦም ኣካላት ባይቶ ሶማል ብሓባር ፕሬዚደንት ሶማል ክመርፁ እዮም። ዜና ኣብዚ ይፍጸም። ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። ዕላል ምስ ንጉስ ዓርከይ ብዛዕባ መርኬት እንታይ ከምልከኒ ዝነበርካ ኢሉ ጀመረ ንጉሰ በጋጣሚ ኣህጉራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ። ናይ ማዕሲኻ ተሓትን ዘለኻ ነዊሕ ቢሩ ኣሎ ግና ጫሙ ማዕሲ ቀየር ኮንካ ከመልካ ይኸትሉ ሕጂ ቐን መዓልቲ ደቂ ኣንስትዮ ተኣምነሉ ዲኻ ዝብል ሕቶ ድማ ኣቕረበለይ። ነዊሕ ይገብር ሓደ እዋን ምስ ንጉሰ ንመዓልቲ ደቂ ኣንስትዮ ልዒልና ተኻቲዕና ነርና። ነታ መዓልቲ መብዓላ ኣብ ማዕርነት ደቂ ኣንስትዮ ወላ ሓንቲ ኣበርክቶ የብሉን ዝብል ነጥቢ ሒዘ ተኻቲዐዮ። መቸም ክትዕን ተተላዒሉ ክልቲኻ ተኻታዕቲ ናብ ጠርዝቲ ዝሓስካዮ ሸነኽ ክትዒኻ ትመጠጥ። ከምኡ ኮይኑ ድማ ኣነ ማርች 8 ትበሃል ዕለት ክትርሳዕ ኣለዋ ክብል ከለኹ ንጉሰ ብወገኑ ሳላ ማርች 8 ማዕርነት ደቂ ኣንስትዮ ተፈላጥነት ከም ዝረክብ ከረዳእኒ ፈቲኑ ኣይተረዳዳእናን። ሕጂ እውን ክንረዳዳእ ኣይኮነን ዝዕድመኒ ዘሎ። ቁሩብ ከደናግሮ ክፍትን መደብኩ። ከመይ ማለት እዩ ምእማንን ዘይምእማንን? ነታ መዓልቲ ከኣምና ማለትካ ድዩ? እንታይ ተደነገር ትፍትን منتا معلت امنا ولا عيت امنا لك معلتي لك اني تصير كامل عسي حج غير امين قالوا دو انتي سلسلة وطيقة حجي كامنا لتصبين زلخا تاتبع زلا معلتسي انتي لو تنتي خوينا يخا معلت تراي معسكوين غاتمتو معلت لك انسيو بعيد كمالتكوا معلت لك انسيو بقبلو مسألة تحليو مالت ايكونن قلنا نتبغال تزرقا قصو معلنت نمعك اب مبسحنا نحد سلو عليتي زبل مدري اسمعني ابزب علاتسي كمينا قبركم يقوم مبسعاتكم تحدثوا وجهها بزح مبسعات دما يزلكم إلى الله قد سقلو أنا أتكز جرمانيس قبل إلو بعالات انت عين تصلي مزلكاي بعالات سلمتي كم زغبروا يردع كان مالديو مبسعان محداسي وقت ولم دا يتصنح كان تردين الله زي ترد الناس مبسعهم كتحدثوا عمد زاكل تصبيون دعرزا معالت ترسعوه مخانكم منيو معجسي زي معالت ديك انسي نايلك موعدك ترفع له ودي عطول زرع زبل حتى كغرب اللي فتوى كمو مالتي هاي نبران
ቅድሚ ሕጂ ኣብ እተኻትዕናሉ እዋን ግና ንዕኡ ዝጥዕም ዘረባ ኣስሚዐየ ነይረ። ኣብ ትሽዑ ግዜ ክንካታዕ ቀቁሩብ ይዝከረኒ። መዓልቲ ደቂ ኣንስትዮ ኢልካ ምፍላይሲ ኣብዚ ግዜ እዚ ብዙሕ ኣይርዳእንን እዩ። ማዕርነት ካበልና ሓንቲ መዓልቲ ኣብ ዓመት ኣብ ክንዲ ምፍላይ ኩለን መዓልታት ንኽልቲኦም ጾታታት ማዕረየን ኢልና ዘይንሓልፈን ኢለየ ነይረ ሽዑ። ሕጂ ግና ኣረዳድኣይ ዳርጋ ቀይረየ። መዓልቲ ደቂ ኣንስትዮ ኣብ ሃገርና ንመበል ክንደይ ግዜ በዓል ከም ዘሎ ትፈልጥ ዶ? ዝብል ሓፈሻዊ ፍልጠት ኣቕረበለይ ንጉሰ። ኣገዳስነቱ ይተረኣየንን። ዳይርና ጽነት ማለት ድዩ? ከማዚ ኣትቆጽር ዲኻ? ንጉሰ ጽውቅ ኢለ ሓተተኒ። ኣብ ግዜ ደርጊ እውን መዓልቲ ደቂ ኣንስትዮ በዓል ነይሩ እዩ። ሽዑ ደሞ ነፃ ሃገር ነይራትና። ሃገር ግና ነይራትና እንድያ። ኣብ ግዜ ደርጊ እውን መዓልቲ ደቂ ኣንስትዮ በመሓርኛ ነውዕሎ ነርና። ኣይ ሚልዮ ሕጂ እዛ ናይ ትርጉም ነገር ዲኻ ተምፃ ኩላ ካብ ናይ ደርጊያ ተትርጊማ ዲኻ ክትብል? ከምኡ እኳ ዘይኮነስ ደርጊ እውን ካብ ካልእ እንዲምፅዎ መዓልታት ግና ካብ ቀደም ነይሮም እዮም። መደረታትን ጭርሖታትን እውን ካብ ቀደም ኣይሰኣናዮምን። ሕጂሲ ብሓፂሩሲ መዓልቲ ምፍላይ መደረ ምስማዕ ዋላ ጭርሖታት ምግባር ወላ ሓንቲ ለውጢ ይምፅኡን እዮም ባህላዊ ሓቀይ? ዳርጋ ከምኡ እዩ። ገለ ጽልዋ ክህልዎም ይኽእል እዩ፣ ግና በይኖም ዘስልጥዎ ይብሎምን። ሓደ በል በዓላት ዘበሎ ጠፍ ኣለዎም ኢልካ ዘይትውጅ ምን ኸይስምዓካ እምበር ኢሉ ሰሓቐ ንጉስ ዓርከይ። ኣነ ግና ከምኡ ማለተይ ኣይነበረን። እቶም በዓላት እነብዕሎም ኣብ ክንዲ ናይ ፌስታ መዓልቲ ናይ ምጽብጻብ ግዜ እንተዝኾኑ ምመረጽኩ። ፌስታ ወላ በዓል ከይበልካ እኳ ሚል ዓርከይ ደቂ ኣንስትዮ ሃገርና ማዕርነትን ብቐልፂ ነረጋግፅኖ። ሓድሽ ዘረባ ኣይኮነን ኣቕሪቡለይ። እንተኾነ እንታይ ይብል ከም ዘሎ ተረዲእዎ እንተኾይኑ ክፈልጥ ኢለ ከመይ ማለትካ እዩ ብቐልፂ ረጋጊፅኖ ክትብል ከለኻ ዝብል ሕቶ ኣቕረብ ኩሉ። ንጉሰ ከም እተገረመ ኮይኑ ጠመተኒ። ኣይትፈልጦን ኮንካ ዲኻ ዋላስ ክትዕ ስለ ትፈትኻ? መልሲ ስለ ዝደለኹ እየ። ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ብረታዊ ተጋድሎ ዘበርከቶ ኣይትፈልጥን ማለት እዩ?
ዘበርከቶ ዝፈልጥ እየ እቲ ማዕርነትን ብቓልሲ ረጋጊጸንኦ እየን ዝበልካ እዩ ዘይተረዳእኒ ስማዕ እስኪ እዚ ዳ ታሪክ ዝሰነዶ እኮ እዩ ደቂ ኣንስትዮ ተጋደልቲ ማዕረቶም ኣወዳት ይጎያ ይትኩሳ ይስከማ ይሰርዓ ይስዋኣ ነይረን ማዕርነተን ብግብሪአን ኣረጋጊጸንኦ ሕጃዋ ተረዲእካ ዶ ኣይተረዳእንን ንሱ እውን ከመይ ገይሩ እተረድኦ መስለሎ ገረመኒ ንስኻ ኸ እንታይ ተረዲእካ ካብዚ ደቂ ኣንስትዮ ገና ኣብ ገዛ ጥራይ ተዓፅየን ዝነብራ ዘይኮነስ ማዕረ ሰብት ከድምዓ ከም ዝኽእል ኣርእየን ዳ እንታይ ትብል ኣለኻ ማዕርነተን ብግብሪ ከም ዘረጋገፀ ጽቡቕ ገይሩ ርዳእካ ሕማቓት እየን ስለ ዝተባህላ ድዩ መሰለን ዘይሕለወለን እንታይ ዘረቡ ተስማዕና ኣለኻ ኣብ ኤርትራሲ ቅድሚት ናይ ቃልሲ ግዜ መን ደቂ ኣንስትዮ ማዕረቶም ኣወዳት ክቃለሳ ክእለን ኢሉ ሓስብ ነይሩ ንሳተን ግና ማዕረ ምዃነን ብግብሪ መስኪረንኦ እቲ ጉዳይ ግና ብዛዕባ ክእለት ደቂ ኣንስትዮ ዘይኮነስ መሰል ደቂ ኣንስትዮ ይሕሎ ኣሎ ድዩ እዩ ሕጂ ዳ ከምቲ ግዜ ቃልሲ ዝነበረ ክኸውን ኣይፅበየን ኢኻ ትባህል ኣሎ ጽልዋ ሕብረተሰብ ከዓ ቀሊል ኣይኮነን ኣብ ግዜ ቃልሲ ኸ መሰላትን ይሕለወለን ነይሩ ዲኻ ትብለን ዘለኻ ኣብ ግዜ ገድሊ ምእንቲ መሰላትን ተቓሊሰን ድየን እንታይ ምቅላስ ኣድልዮን በግብሪ ኮይና ርአና ክእለትን ኢና ርአን ንጉሴ መሰልን ክሕሎኸ ተቓሊሰን ዶ መሰለን ተዓሊሱ እኳ ማዕረ ተባዕትዮ ቃለሳን ይስዋኣን ነይረን ምስ በለኒ ንርእሱ እውን እንታይ ይብል ከም ዝነበረ ተረዲእዎ ብሓባር ሰሓቕና ምልእ ኣቢሉ ንጉሴ እቲ ቐንዲሲ ኣተሓሳስባቲ ሕብረተሰብ ምቕያር እንዲ ነይሩ ደቂ ኣንስትዮና ካብ ደቂ ተባዕትዮ ከም ዘይፍለያ ርአን ነቲ ኣተሓሳስባ ቀይረን እየን ዝብል መብርሂ ሰዓበ ካብቲ ቓልሲ ኸ ንመሰላትን ዝምልከት እንታይ ከሲበን ልክዑ ከምቲ ወዲ ተባሕታይ ንናጽነት ኩሉ ኤርትራዊ ኣበርኪተን እየን ኣብቲ ግዜ ቓልሲ ግና ካብ ኣበርክቶ ሓሊፈን ካልእ ናይ መሰል ዝምልከት ጉዳይ ዘስለጣ ይመስለነን እዚ ግምተ እዩ ምኽንያቱ ኸ ኣብ ግዜ ቓልሲ ሰብኣዊ መሰላት ዝበሃል ጉዳይ ኣይለዓልን እዩ ነይሩ ማዕርነት ደቂ ኣንስትዮ ድማ ካብ ሰብኣዊ መሰላት ተፈልዮ ክርአ ዝኽእል ኣይኮነን መሕጂሲ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ግዜ ቃልሲ መሰላትን ከም ዝሕሎ ይገበራ እንዲኻ ትብል ዘለኻ ዝገበርክዎ መጽናዕቲ ወይ እውን መጽናዕቲ ተገይሩ እንተኾይኑ ዘንበብክዎ ይብለይን ኣብ ግዜ ቃልሲ ነታ ሃገር ነፃ ምውፃእ ዝብል ዕላማ ጥራይ ይዕብልል ከም ዝነበረ ይዝንቶ ዴሞክራስያዊ ሕቶ ይለዓል ኣይነበረን ብሓፈሽኡ ሰብ ብኣእምሮ ዋላ ብኣካል ይድከም ይሓይል መሰላቱ ክሕለወሉ እዩ ዘለዎ ደቂ ኣንስትዮ ሓያላት እየን ዋላ ድኹማት እየን ኣይኮነን ትሕቶ ኩሉ ዜጋ ምስ ኩነታቱ ዝዛመድ ኩነታት ክጠዓዓምሉን ማዕረ ዕድላት ክኽፈተሉን እዩ ዘለዎ መንዳ ኣብልኻ ዝስኻ
أمحداري قولن سيتي يا بكشنة عتيا مسألة تحلو تقيلة لها لنا ኣብ ክሽነ ተሃሉ ዋላ ትራክተር ትዘውር ዋላ ብርጌት ትምራሕ ዝኾነት ጓል ኣንስተይቲ መሰላ ክሕለወላ ኣለዎ ባህላ እየ ማዕረ ክትኮና ከምዚ ክትሰርሓለክን ከምዚ ክትኮና ይግባእክን ዝብል ትእዛዛት ንርእሲኡ ምግሃስ መሰላት እዩ ዝብል መልሲ ቅረብ ኩሉ ዕቱብ ኣዘራርባይ ንንጉሰ ዘስሓቆ ይመስል ፍሽኽሽኽ እናበለ ከም ዝበለኒ تقولك أنك أنت تزنك الله دك نسيان نلغى كعرف تراقبك ما يلوم عمت ما جيتك عرف غيتقوني راسي ثلاث تمعلتس نبقى مقشنا لنيرنا ኢሉኒ በዒንቱ ኣርሕቕ ኣቢሉ ገሸ ኣነ እውን ነቲ ንትስፈወሉ ዝነበርና መሰላት ግናኸ ሕጂ ኣርሒቑ ዝገሸ ከቋምት ፈተንኩ